Bonjour les enfants, j'espère que vous allez bien. Donc, اليوم إن شاء الله غادي نشوفوا la conjugaison, le présent de l'indicatif des verbes pronominaux كاين في la page 123. Donc, متفقين تبعوا معايا مزيان. غادي نمشيو étape par étape باش نعرفوا شنو كاين في هذا الدرس ونعرفوا شنو معنيت les verbes de l'indicatif des verbes pronominaux. C'est clair? Donc, conjugue le verbe cultiver et nourrir au présent de l'indicatif à toutes les personnes. Mais quand on dit à toutes les personnes, je connais les personnes les كاينين. هما je, tu, il, nous, vous, il ou elle. Donc, نكتبهم هنا. Je, tu, il ou elle. Nous, vous, il ou elle. خاصني نصرف شنو؟ cultiver. Donc cultiver c'est un verbe de premier groupe. إذا باش نصرفو tout simplement غادي نكتب cultiver. Pardon. غنكتب cultiver. دابا هادي cultiver. غنحيد ال ER ونكتبها هنا. هاي حيدت ER. وشنو نزيد لها؟ ندير لها لا تيرميزون اللي كدار مع جو اللي هي او. متفقين؟ دونك انا نكتبهم كاملين عاد ندير لكم لا تيرمينيزون بون اوتر كولور. دونك لا تيرمينيزون كتكون او اس او او ان اس او زد او ان تي. دونك je cultive, tu cultives, il elle cultive, nous cultivons, vous cultivez, il cultive, elle cultive. متفقين؟ Donc la même chose بالنسبة le verbe nourrir. Non, c'est pas la même chose. حيتاش le verbe nourrir qui s'allie ir, donc c'est un verbe de deuxième groupe. Donc غادي نكتب je, tu, il ou elle, nous, vous. Il avec S, elle avec S. Très bien. Il avec S ou elle avec S. C'est le verbe قلنا nourrir. Donc شنو خاصني ندير حتى هو نحيد ليه الاي ار ونكتبو. دونك Je nourris. باش كتسالي في الاخر. ES. Très bien. علاش؟ حيتاش c'est un verbe de Deuxième groupe. très bien. دونك غادي نحيد متفقين اي ار ونكتبها. نكتب زعما لو فيرب نور. عاد ندير لكم لا تيرمينيزون. Voilà. Donc la terminaison il y a IS, IS, IT, I2S, ONS, I2S, EZ, I2S, ENT. Ok, تقرا. Je nourris, tu nourris, il, elle nourrit. Nous nourrissons, vous nourrissez, il, elle nourrissent. متفقين؟ Donc d'abord غادي ندوزو متفقين لهادشي اللي كاين après. Pardon, voilà. Le cultivateur et sa femme se lèvent tôt. Mais le cultivateur ou sa femme كيفيقوا بكري et se préparent ou كيتوجدوا pour une longue journée من أجل يوم طويل. Tu t'occupes أتكلفي d'abord des poules et des lapins. سوف تتكلفين أولا بالدجاج والأرانب. Dit le cultivateur à sa femme. قالها le cultivateur لمراته. Ensuite, tu libères le petit veau qui se nourrit sous la vache. من بعد غادي تحرري le petit veau اللي هو العجل الصغيور اللي كيتغدى متفقين تحت لافاش تحت البقره يعني كيرضع من البقره اللي هي الام ديالو. moi انا je me consacre غادي نهتم à l'irrigation متفقين des plantes يعني بحال تقول l'irrigation هي نوعا ما السقي ديال الازهار ديال النباتات et la culture du sol متفقين. دونك هنا هذا واحد الكولتيفاتور والفام ديالو كيهضروا مع بعضياتهم
كيهضروا مع بعضياتهم كيقولوا فوالا شنو غدير نتيا اش غندير انا سي كلير. وكنلاحظوا باللي كنلاحظوا باللي كاينين دي مو متفقين هما ماشي دي مو سو سون دي فيرب اللي مكتوبين en gras c'est clair. donc dit l'infinitif des verbes en gras dans le texte. هاد لي فيرب en gras خاصني نقول l'infinitif ديالهم. دابا مثلا حنا قبيله صرفنا هادو ولكن شنو هو الانفينيتيف ديال هادي هو نوغير. دونك لا ميم شوز غادي ندير هنايا سي كلير. دونك لا ميم شوز غادي نديرو هنا. هاد لي فيرب اللي كاينين هنا متفقين غنحاول نرجعهم للاصل ديالهم اللي هو الانفينيتيف ديالهم. مثلا se lever متفقين se lever داكور. دونك اون اوتر شوز قبل ما ندوز لهذا هنايا نورمالمون خاص تكون هنا خاص تكون se cultiver ما نو سي با se cultiver خاص تكون هنا se nourrir متفقين داكور تري بيان. دونك ابري غادي نشرح لكم هاد سو شنو معنيتها. فوالا دونك قلت لكم هادو خاصني نرجعهم للانفينيتيف. لاحظتوا بلي كاين هنا سو تي سو اي مو. لاحظتوا معايا هادو تو سامبلومون نشرح لكم قبل ما ندوزو لهذا. مثلا كاينين دي فيرب اللي كيكونوا فحال هكا مثلا سو نوغير. هاد سو نوغير فاش غنصرفو شنو كندير جو تو il nous متفقين vous و il ياك. من كنبغي نجي نصرفو كنكتب هاد سو مع جو كتولي مو مع تو كتولي تو مع il كتبقى سو مع نو كتولي نو وحده اخرى مع فو كتولي واحد فو اخرى مع il كتولي سو متفقين. وعاد غادي نكتب لا ميم شوز بحال هنايا جو مو نوري يعني كنتغدى بحال كنغدي راسي براسي متفقين جو مو نوري كنغدي راسي tu te nourris كتغدي راسك متفقين. متفقين هذا هو المعنى ديال هذا ديال سو. من كتزاد سو هنايا كيولي نهضروا داكشي اش كتولي سميتها دي فيرب برونومينو متفقين. جو مو نوري انا اغذي نفسي جو مو ليف يا استيقظ. مثلا كاين لو فيرب لوفي وكاين لو فيرب سو لوفي. لوفي هي هز شي حاجه لوفي لا مان هز يدك هز صبعك متفقين. ولكن سو لوفي هي كتنوض انت كتنوض جو مو ليف تو يا استيقظ باكرا. لا ميم شوز بالنسبه لافي و سو لافي. ركزوا معايا الفرق بيناتهم. دابا لافي هي كنغسل مثلا جو لاف مي مان اغسل يدي ولكن كنقول سو لافي هي اغتسل. دونك ديما من كتكونش سو معناتها كندير شي حاجه لشي حاجه مثلا كنغسل شي حاجه ولكن من كتزاد عليها سو كتولي كتخصني انا متفقين كتخصني انا يعني انا اغتسل انا استيقظ انا متفقين بحال هكذا فوالا. دونك هنا سو ليف دونك باينه دابا اش من فيرب هذا سي سو لوفي نكتبو هنا سو لوفي. ثانيه se prépare donc c'est le verbe se. Quel verbe Inès? Très bien, se préparer. Le troisième verbe, tu t'occupes. Quel verbe? هي تي غادي نرجعوها اس وبما ان كاينه هنا او دونك ما غاديش نديرو سو نديرو اس ابوستروف متفقين صافي. غادي نكتب s'occuper c'est clair. Se nourrit. Quel verbe? Se nourrit. Se nourrir. Très bien. واخر وحده me consacre ديك مو شنو غتولي سو و consacre غتولي consacrer. C'est clair متفقين. donc se lever se préparer s'occuper se nourrir et se consacrer. C'est clair. Très bien. À quel groupe appartient chaque verbe? À quel temps sont-ils conjugués? Donc, أنا directement قدام هادو نقول هذا كيسالي ب ER. إذا quel groupe إيناس؟ Premier groupe. Premier groupe. اللي تحت منه؟ Premier groupe.
Très bien. اللي تحت منه. Premier groupe. Après. Deuxième groupe. علاش deuxième groupe. C'est IR. Très bien. علاش deuxième groupe حيتاش كيسالي ب IR. وهادو علاش premier groupe. C'est IR. Très bien. والاخرى. Premier groupe. Premier groupe. Après سولونا فاش مصرفين كاملين. Le présent de l'indicatif. Très bien. كاملين مصرفين فاش présent de l'indicatif. C'est clair? Très bien. D'abord, ندوزو للسؤال 4. Relis la première phrase en commençant par tu. Que remarques-tu? نقرا السطر الاولاني الجمله الاولانيه وانا نعوض شنو نعوض نبدا بتو عوض هاد لو كولتيفاتور اي سا فام غنرجع تو دونك شنو غتولي تو tu te très bien tu te lèves tôt et tu te prépares. Et te prépare Prépare pour une longue en longue journée. Très bien. عطيني قلم. دونك غادي نعوضوا هاد لو كولتيفاتور و سا فام بتو غتولي تو وهاد سو مع تو شنو كنديرو تو دونك تو تو ليف وليف باش تولي تسالي في الاخر ب او اس متفقين تو اي تو اي تو دونك سو كتولي تو بريبار حتى هي باش ب او اس في الاخر pour une longue journée. Relis, réécris la première phrase en remplaçant le cultivateur par nous. D'abord, نعوضو بنو. Donc, غنديرو nous nous levons. nous levons. تو Nous nous préparons. ما كايناش شنو غنديرو اي نو نيشان Et nous اي نو nous préparons oui pour une longue journée. متفقين donc nous nous levons tôt et nous préparons شنو كتبت et nous préparons ONS متفقين. Que devient le ce, le petit mot ce dans cette phrase? Donc شنو كيولي ce كيولي nous متفقين. Trouve dans le texte de lecture page 121 un verbe pronominal conjugué au présent. Donc غنرجع لباج 21 ونقلب خاص فين هو s'exclame. s'exclame. Très bien. ها هو هنا s'exclame c'est le verbe s'exclamer. متفقين. se rend ها هو حتى هذا verbe se rend c'est le verbe se rendre. فين هي s'interpelle. Très bien. دونك كاينين بزاف ديال لي فيرب هنا اللي تقدروا تختاروهم وصرفوهم باش تدربوا على كيفاش تخدموا بلي فيرب دونك se tiennent متفقين les verbes pronominaux. C'est clair? Voilà ce que j'ai appris. Complète la règle avec précédé, l'infinitif pronominal. Donc le verbe Pronominal très bien. et un verbe Très bien. précédé. شنو معنيت précédé هي مسبوق يعني كيكون مسبوق باش مسبوق بهاد سو متفقين مسبوق بسو سي كلير دو سو L'infinitif. à l'infinitif. شنو هي الانفينيتيف هي في الاصل ديالو ملي كيكون باقي ما مصرفش. exemple se réveiller se nourrir se réveiller كتستيقظ se nourrir كتغدى. Quand le verbe pronominal est conjugué se devient me te nous vous. دونك من كيتصرف هاد سو كتولي معايا انا مع جو كتولي مو معاك انت كتولي تو معاك مع نو كتولي نو مع فو كتولي فو. exemple ارسل je me réveille elle se réveille nous nous réveillons. C'est clair? Donc je vérifie mes acquis, je conjugue au présent et à toutes les personnes les verbes se laver se nourrir. Donc se nourrir انا ديجا خرجت لكم هنا دابا غندير لكم se laver ونكتبوا حداه
بلاش نكتبو بوحديتو. دونك جو. Je me lave. Très bien, je me lave. Tu. Tu me laves. La, tu te laves. Tu te laves. Il ou la elle. Se lave. Très bien, se lave. Nous lavons. Lavons. Vous vous lavez. Très bien. Il ou elle Se lave. se lave. باش كتسالي؟ ENT. Très bien. متفقين؟ Donc voilà. Je me lave, tu te laves, il se lave. Nous nous lavons, vous vous lavez, il, elle se lave. La même chose بالنسبة للنويغ ديجا حنا خدمنا. دابا السؤال اللي من ورا هذا réécrit le texte en remplaçant l'homme par nous. من نلقى l'homme غادي نعوضو باش بنو. إما l'homme ولا il. حتى il كتعود على l'homme. إذا نعوض هذه نعوض il نعوض il كذلك. Et voilà. C'est clair? يلا. Donc l'homme غادي نكتب nous. Donc nous وعوض سو شنو غتولي؟ Nous. شنو غتولي سو مع nous؟ Nous. Très bien. Nous nourrit. Nourrissons. Très bien. De viande, de légumes, de lait et de pain. داكشي اللي ما يتبدلش بلا ما نكتبو لكم. Point. عوض إيل شنو غندير إيناس؟ Nous. Très bien. Chauffant. ب ONS في الآخر. Très bien. متفقين؟ nous chauffons. Avec le bois coupé, etc. نقطة. غنكمل حتى النقطة. Il s'habille. il شنو غتولي؟ nous. nous habillons. nous habillons. ما كنقراوش اش. Très bien. De vêtements faits à la main ou fabriqués dans des usines et vendus dans des magasins. Donc داكشي الاخر ما يتبدلش. C'est clair? Donc voilà. سالينا الفيديو ديال اليوم. نتمنى تكون عجباتكم. الا عجباتكم ما تنساوش تخليو لي لايك ونشوفكم في فيديوهات جداد ان شاء الله. تهلاو لي فراسكم بزاف بزاف. ا بيانتو.